مبارکہ، السلام علیکم۔ میں وقتی حاضری لواوݨ واسطے تھیا، میکوں لڳدا پتہ جو ایویں طبیعت کچرا کچرا بخار تھی ویندے رات دا۔ میں ایویں سوچے وی جو جو وقت گزردا پئے، میں ہک تاں وقت نہ ݙے سڳاں، تے چنڳی ڳالھ ہے، میں تھوڑی جی حاضری ݙیواں چا۔ نہ سک مکدی، نہ ساہ مکدے۔ نہ سک مکدی، نہ ساہ مکدے، پئے موتی رلدن خاک اتے۔ میکوں اپݨے حال ملال نہیں، جڳ کھلدے حال ہلاک اتے۔ کئیں حال دعا دے ہتھ چاواں، کیویں مرہم لاواں چاک اتے۔ ہتھ ݙوہیں طارق رجھ ڳئے ہن، ہک تاک اتے، ٻیا ڈھاک اتے۔ توں سینگی آہدیں عید منا، میݙا خاک توں ہتھ نہیں چوندا۔ ہن چاک دے سارے چاک چنڳے، کہیں چاک توں ہتھ نہیں چوندا۔ میݙے گھر دا تاک ہے ٹیک میݙی، تاہوں تاک توں ہتھ نہیں چوندا۔ ہتھ طارق تاک توں چا گھنساں، پر ڈھاک توں ہتھ نہیں چوندا۔ ٻیا بند سݨا سئیں۔ گھن گھن کشکول ہے ڳل تاݨی، تیݙے ناں دی خان خریت ملی۔ ملے خیر دے چھالے پیریں کوں، تے ہاں کوں ہجر دی چھیت ملی۔ تیکوں ڈھول غلاب دے باغ ڈھیہے، میکوں لئی لائیں دی کھیت ملی۔ بس طارق ݙو بھائیوال ہاسے، تیکوں کیچ ملیا، میکوں ریت ملی۔ ریت دا وی شکوہ نہیں، برابر دا سودا تھئے۔ اے پیار دے سبق پڑھیندی ہے، اے تھل دے ڳل دی ریت اے۔ گو گرم اے پر دل ٹھر ویندے، من ٹھار مٹھل دی ریت اے۔ میں ݙینہہ محشر ݙکھلیساں ونڄ، میݙے پندھ پل پل دی ریت اے۔ میکوں طارق نال خیال دھوائیں، اے مل نئیں تھل دی ریت اے۔ ٻیا بند سݨا سئیں۔ اے پیار دے سبق پڑھیندی، آ ڳئے بند سئیں۔ تیݙے سکھ جتڑے ݙکھلیساں میں، کہیں ویڑھ ولھیٹ اچ لاتھن تھئے۔ او سک جا سانگاں لاتھن تھیاں، او چٹکے چیٹ اچ لاتھن تھئے۔ اساں ٻیٹ تیݙے وچ لاتھے ہیں، تیݙے شوق وی ٻیٹ اچ لاتھن تھئے۔ میݙا طارق عید کوں سال تھیندے، تیݙے پھل پلیٹ اچ لاتھن تھئے۔ مہربانی۔ سوہݨا سئیں ولا پڑھدا پیا۔ تیݙے سکھ ݙتڑے ݙکھلیساں میں، کہیں ویڑھ ولھیٹ اچ لاتھن تھئے، او سک دا ساڳا لاچھن تھیا، او چٹکے چیٹ اچ لاتھن تھئے۔ اساں ٻیٹ تیݙے وچ لاتھے ہیں، تیݙے شوق وی ٻیٹ اچ لاتھن تھئے۔ میݙا طارق عید کوں سال تھیندے، تیݙے پھل پلیٹ اچ لاتھن تھئے۔ توں کلہڑا وی ہئیں گھنڈ ساݙے، توں کلہڑا وی ہئیں گھنڈ ساݙے، جے جھنڈ وچ ہئیں ساݙے گھنڈ وچ ہئیں۔ توں سانول ساݙیاں ساہ ستراں، ہر ونڈ چنڈ وچ ہئیں، ساݙے گھنڈ وچ ہئیں۔ ہئیں ہتھ دے صاف لکیریں یا ول ݙنڈ وچ ہئیں، ساݙے گھنڈ وچ ہئیں۔ اے طارق ملک ہے مالک دا، جئیں چنڈ وچ ہئیں، ساݙے گھنڈ وچ ہئیں۔ میں نہیں آہدی الواوے او، الواوے نہ الواوے، وسدا راہوے۔ ݙکھ تاں تھیندے سونہاں روحاں، اݨ سونہاں سݙواوے، وسدا راہوے۔ او مالک ہے پرنیجے خود یا گݙیاں سنگ پرناوے، وسدا راہوے۔ او مالک ہے پرنیجے خود یا گݙیاں سنگ پرناوے، وسدا راہوے۔ ݙیوے طارق خوشیاں خوش راہوے، یا محشر تائیں ککواوے، وسدا راہوے۔ تیݙے راہ دو تک تیݙے ݙیکھݨ لو، ݙوہیں پیر مہاڑی ہاب تھئے۔ تیݙے راہ دو تک تیݙے ݙیکھݨ لو، ݙوہیں پیر مہاڑی ہاب تھئے۔ کجھ ٻیر ٻکل وچ پیندی ڳئی، کجھ ٻیر مہاڑی ہاب تھئے۔ کجھ ٻیر ٻکل وچ پیندی ڳئی، کجھ ٻیر مہاڑی ہاب تھئے۔ روئے ہار ٹول ونگ ٹوٹے تھئی، رنگ ڈھیر مہاڑی ہاب تھئے۔ میݙے طارق ہن ارمان جتی، مݨ سیر مہاڑی ہاب تھئے۔ اچھا، ہک بند سئیں، فرمائشی بند سئیں۔ اوں بے خبری انگریڑ بھنی، اوں بے خبری انگریڑ بھنی، میکوں اپݨے آپ اچ شاند لڳی۔ میں پہہ ڳئی شوق دے جنگل وچ، سک بھا بݨ ڳئی مڈھ پاند لڳی۔ کݙی بوچھݨ پاند دی راند رسائی، کݙی ونگیں نال ویہاند لڳی۔ کݙی بوچھݨ پاند دی راند رسائی، کݙی ونگیں نال ویہاند لڳی۔ کݙی طارق ہاڑ دے ماڑ سہائے، کݙی ساوݨ دی سغراند لڳی۔ صحیح۔ بس نہ کرا یار۔ اساں کلھیاں پڑھ پڑھ انج رہ ڳئے، ڄل کہیں دے کول نماز پڑھوں، ہتھ ٻدھ بھانویں ہتھ کھول پڑھوں۔ اے پھول نہ پھول نماز پڑھوں، ہتھ تسبیح مسجد دا رقص کروں۔ پا ڳل وچ دول نماز پڑھوں، جتھاں طارق دڑکے نہ ہوون، اوہا مسجد ڳول نماز۔